أعرف الإحساس، أميزه، أعرف متى يجي، بس ما أعرف سببه. وأنا متصالح مع هذا الشيء. كنت أحسب إن الفهم شرط، إنك ما تتحرك إلا لما تعرف ليش. لكن بعض الأشياء ما تعطيك السبب في الوقت اللي تبي، هي بس تطلع. الإحساس هذا ما يحتاج تفسير عشان يكون حقيقي. أحيانا محاولة الفهم تتعب أكثر من الإحساس نفسه. كل ما جلست أحلل حسيت أني أبتعد عن اللحظة وعن نفسي. لهذا قررت أوقف عند الاعتراف إني ما أعرف. هذا مو استسلام ولا كسل، هو بس نقطة توقف، نقطة أقول فيها أنا حاضر حتى بدون إجابة. الغريب إن هذا خفف شوي، مو لأن الإحساس راح، لكن لأن الضغط خف، ضغط إني لازم أفهم الآن. يمكن الفهم يجي لاحقا، ويمكن لا، لكن اليوم ما راح أطارده. اليوم راح أتركه يكون. بوقف التسجيل الآن.